ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن لعلى خلق عظيم او جڑے پاسے کن میں لاما چرچے آقا دے چرچے آقا دے او جڑے پاسے کن میں لاما چرچے آقا دے چرچے آقا دے او رشان تو صدقے میں جاما چرچے آقا دے چرچے آقا دے او مکے وچ دکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ دیکھیا او مکے وچ دیکھیا جتھوں لنگ جائے میں کن تھاواں جتھ
تو لگ جائے مہگن تھاما چرچے آقا دے چرچے آقا دے او بارا وچ دیکھیا تے یارا وچ دیکھیا او بارا وچ دیکھیا تے یارا وچ دیکھیا اساں تے مو بھلا دی بہارا وچ دیکھیا اساں تے مو بھلا دی بہارا وچ دیکھیا باغاں دیاں مست بہاراں چرچے آقا دے چرچے آقا دے او دین وچ دیکھیا ایمان وچ دیکھیا اساں تے او رب دے قرآن وچ دیکھیا او دین وچ دیکھیا ایمان وچ دیکھیا اساں تے او رب دے قرآن وچ دیکھیا سب آیتاں تیریاں اداواں سب آیتاں تیریاں اداواں چرچے آقا دے چرچے آقا دے جڑے پاسے کن میلاواں چرچے آقا دے او چرچے آقا دے ہر قسم دی حمد و ثنا تمام تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے خاص ہے جو اس پوری کائنات کا خالق مالک رازق داتا غنی بخش گجپال غوث اعظم اور دستگیر ہے فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید اور ان اللہ علی کل شیء قدیر ہے درود و سلام آقا کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگہ نے پیر رب نے حبیب میرے اور موسیٰ نے پیر و مرشد حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص میرے معزز دوستو بزرگو اور نوجوان بھائیو اور پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات روحانی اسلامی ماں اور بہن آج میں تو جس موضوع پہ تسا احباب کے سامنے لب گشائی کرنے کا موقع ملے وہ ہے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بھائیو امام المرسلین امام المجاہدین سید بلد آدم ناطق وحی شافع محشر نبی التوبہ نبی الرحمہ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا اخلاق بہت ہی زیادہ شاندار سی بہت ہی زیادہ عمدہ اور بہت ہی زیادہ مقام و مرتبے والا سی میرے بھائیو آقا علیہ الصلوۃ والسلام کے شان دا اندازہ تسا اس بات کو لگا سکتے ہو کہ آقا علیہ الصلوۃ والسلام دا شان اتنی عظمت والا میرے نبی دا کردار اتنے مقام و مرتبے والا کہ اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر دے اخلاق کی تعریف اپنی کتاب فرقان حمید اندر اس طرح کیتی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کہ آپ کا اخلاق پوری کائنات جو اعلیٰ آپ کا کردار پوری کائنات جو عظمت والا میرے بھائیو ابتدا دے اندر عبادت کرنا مناسب سمجھنا ہاں کہ آج ساڈے معاشرے دے اندر لفظ اخلاق نو لفظ اخلاق بولیا جا رہا ہے یعنی کہ اخلاق استعمال نہیں کیتا جا رہا لفظ اخلاق حمزہ تھلے زیر بولی جا رہی ہے جدو حمزہ تھلے زیر آ جائے لفظ اخلاق بولیا جائے اس کا معنی ہو جاتا ہے پوشیدہ ہونا اس کا معنی اخلاق نہیں بلکہ پوشیدہ ہونا ہو جاتا ہے
اور جو لفظ اخلاق کے حمزہ اوتے زبر ہے اونا مانا ہے وی کہ اچھے خلق والا اچھے اخلاق والا سانو چاہیے ہے اچھے اچھے لفظاں دا انتخاب کیتا کر کے پورے پورے لفظاں تو بچیا کریے اسی طرح پھر اسی جو اخلاق دا مانا مفہوم سمجھنے آ ہوئے نہیں بلکہ اخلاق دا مانا اور مفہوم ہے کہ انسان دیا اخلاق دے اندر تمام عادتاں سونا جاگنا اٹھنا بیٹھنا کھانا پینا بولنا سننا کھڑے ہونا بیٹھنا اور انسان دا لین دین انسان دے معاملات انسان دا کاروبار انسان دی تجارت انسان دی صنعت و حرفت اور انسان دی انفرادی زندگی ازدواجی زندگی اور اجتماعی زندگی سب ہی اخلاق دے اندر شامل ہیں اساں صرف یہ سمجھنے ہاں کہ جڑے بندے دی اچھی عادت ہوئے اودا اخلاق اچھا ہوندا ہے نہیں بلکہ اخلاق اندر انسان دیاں تمام عادتاں آ جاندیاں نے انہاں نوں پتہ چل جاندا ہے انسان کتنے اخلاق دا مالک ہے میرے بھائیو میرے نبی دا اخلاق بڑی ہی شان والا میرے نبی دا کردار بڑے ہی عظمت والا بڑے ہی مقام و مرتبے والا ہے اللہ رب العزت نے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک ایک لمحے نو ایک ایک پہلو نو اپنے کتاب فرقان حمید اندر اللہ رب العزت نے اپنے پاک نبی دی بہت ہی زیادہ تعریف کیتی ہے میرے بھائیو میرے نبی دا اخلاق کیوں نہ عظمت والا ہوئے میرے نبی دا کردار کیوں نہ شان و شوکت والا ہوئے صحیح مسلم اٹھا لیجئے حضرت سعد بن ہشام رضی اللہ تعالیٰ کو بیان کرتے ہیں میں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں سوال کیتا ہے کہ آقا جی دے بارے سانو انہاں دے اخلاق دے بارے ذرا خبر دیو سانو انہاں دے اخلاق دے بارے ذرا خبر دسیو اگوں تہاڈی اور میری پیاری اما جان سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطاہرہ عابدہ عالمہ قاریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردیاں نے کیا تساں قرآن نہیں پڑھیا کانا خلق القرآن قرآن سارے دا سارا میرے نبی دا اخلاق ہے میرے بھائیو میرے نبی دا اخلاق بہت ہی زیادہ عظمت والا پھر اے جڑا اخلاق ہے اے تین چیزاں کو پہچانیا جاتے ہیں پہلا انسان دی زبان ہے دوسرا انسان دا دل ہے تیسرا انسان دے دیگر اعضاء بدن ہے انہاں تین چیزاں کو انسان دے اخلاق دا پتہ چل جاندا ہے لیکن میرے نبی دا اخلاق زبان دے لحاظ نال بھی اعلیٰ دل دے لحاظ نال بھی اعلیٰ اور دیگر اعضاء بدن دے لحاظ نال بھی اعلیٰ آئیے غور کرنا اللہ دے قرآن دے غور کرنا اللہ دا قرآن سانو کی سمجھا رہے ہیں میری تیری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سبنا نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے آئیے غور کرنا اللہ دے قرآن تے ذرا غور کیجیے گا کہ اللہ دا قرآن سانو کی سمجھا رہے ہیں میرے اوپساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سنا پاک تے ناظر ہون والا اللہ کا قرآن اس بات کا اعلان فرما رہے ہیں فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قیام علیہ السلام دا اخلاق پوری کائنات جو آلہ میرے نبی دا کردار پوری کائنات جو عظمت والا میرے بھائیو غور کرنا جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ کو بیان کر رہے ہیں نبی اکرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشاً ولا لمعاناً ولا سباباً کان یقول عند المعتبر ما له قرب جبینه حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ کو بیان کر رہے ہیں کہ اللہ کے رسول اللہ اخلاق پوری کائنات جو عظمت والا کہ میرے نبی نائی خوش گوسن ولا لعانا اور نائی لام تام کرنے والے سن
ولا سباب ولا گالی گلوچ کرنے والے سب اج سب معاش کے اندر چھوٹی چھوٹی باتیں دام دام کیتی جا رہی ہے چھوٹی چھوٹی باتیں والی گلوچ کیتی جا رہی ہے چھوٹی چھوٹی باتیں دوسرے کے لات پائی جا رہی ہے میرے بھائیو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سانو اے درس نہیں دیتا آقا علیہ الصلوۃ والسلام نے سانو اے تبلیغ نہیں کیتی کہ چھوٹی چھوٹی باتیں والی گلوچ کرنی ہے چھوٹی چھوٹی باتیں نام دام کرنی ہے نہیں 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 میرے نبی کے اخلاق کو اپناؤ میرے نبی کے کردار کے چلو اللہ کے نبی کا کردار کیا سازی کردار ہے اللہ کے نبی کا اخلاق کیا سازی اخلاق ہے اصل کے مصطفیٰ تے نے اللہ کے رسول نہ ہی خوش ہو سن اور نہ ہی نام دام کرنے والے سن اور نہ ہی گالی گلوچ کرنے والے سن جدو اللہ دے نبی نو غصہ آ جاتا جدو اللہ دے نبی ناراض ہو جاتے کسی دے نال ناراضگی دا اظہار کرتے اللہ دے نبی نو گالی گلوچ نہیں کرتے اللہ دے نبی دے واسطے خوش گلاں نہیں کرتے اللہ دے نبی دے واسطے برے برے کاپاں دا انتخاب نہیں کرتے بلکہ اللہ دے نبی اس واسطے صرف ایو ہی الفاظ کہندے سن بالا ہو تیری بد بھیڑو تیری پریشانی خواب کرو توڑے تیری پریشانی خواب لو تو میرے بھائیو کا ساری کردار میرے نبی دا اگے ہور کریا جے صحیح مسلم اندر اپتا ہے جناب ابو ہریرہ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ اللہ دے نبی نو مکے دے جڑے دشمن نے مکے دے جڑے ظالم نے بڑائی ستاندے سن اللہ دے نبی نو جڑے مکے دے مشرکین نے او بڑائی ستایا کرتے سن بڑائی کولا کر پھینکیا کرتے سن بڑی اونٹ دی اوجری پھینکیا کرتے سن بڑے مقرب قسم دیا تقریباں دیتے سن میں ایک دن اللہ دے نبی دی خدمت دے اندر حاضر ہویا میرے بھائیو غور کریا جی میں اللہ دے نبی دا اخلاق دس رہا اللہ دے نبی دا کردار بتلا رہا کہ اللہ دے نبی دا اخلاق کیسا کردار ہے حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں میں اللہ دے نبی دی خدمت دے اندر آیا میں آ کے عرض کیتی سونے ہو تھانوں مکہ مشرکین طرح طرح تو مصطفیٰ والے نے طرح طرح دیا تو تقریباں دے رہے نے اتنا واسطے تسی بدوا کرتے ہو اتنا واسطے تسی لعنت کرتے ہو اب کو میرے نبی کا جواب سنایا جی حضرت ابو ہریرہ فرماتے ہیں اب کو اللہ کے نبی فرماتے ہیں اے ابو ہریرہ انی لم اباصلا فانما ابو اسرائیل اے ابو ہریرہ میں نو بدوا کرنے والا بنا کے نہیں بھیجا گیا میں نو لعنت کرنے والا بنا کے نہیں بھیجا گیا میں نو والی بلوچ کرنے والا بنا کے نہیں بھیجا گیا اگر میں نو بنا کے بھیجا گیا وے بھائی فانما ابو اسرائیل میں نو اس کائنات واسطے رحمت بنا کے بھیجا گیا ہے کیونکہ اللہ کا قرآن اس بات کا ہے ہم فرما رہے ہیں فرمایا وما ارسلنا کا الا رحمت للعالمین کہ اسا آقا علیہ الصلوۃ والسلام پوری کائنات واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے اسا تو رحمت للعالمین بنا کے بھیجا ہے میرے بھائیو کیسا جی کردار ہے میرے نبی دا میرے نبی نے بدوا نہیں کیتی میرے نبی نے لعنت نہیں کیتی بلکہ انہاں واسطے بھی دعائیں کیتیاں نے بلکہ انہاں واسطے بھی رحمت ہی بن کے آئے نے آئیے نا کے غور کریا جائے غور حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں صحیح مسلم کے اندر آتا ہے اور صحیح بخاری کی بھی یہ روایت ہے جناب انس بن مالک فرماتے ہیں کہ میں اللہ کے رسول کی 10 سال کی خدمت کیتی ہے میں اللہ کے رسول کی خدمت کے اندر 10 سال گزارے ہیں اس 10 سال کے وقت قران کے اندر اللہ کے نبی نے میں نو کبھی اوپ نہیں آنکے ہاں میرے بھائیو میں حدیث سے الفاظ سنا رہے ہیں حضرت انس فرماتے ہیں اللہ کے نبی نے میں نو کبھی نہیں گیا تو یہ کام کیوں کیتا ہے یہ کیوں نہیں کیتا میرے بھائیو میرے نبی دا کیا صادق کردار ہے حضرت انس فرماتے ہیں میں اللہ کے رسول کی خدمت میں 10 سال گزارے ہیں میں اللہ کے رسول کی خدمت 10 سال کیتی ہے اس 10 سال کے وقت دعائیں بھی اندر مدت دعائیں دے اندر اللہ دے نبی نے مینوں کدے کچھ نہیں آکھیا اللہ دے نبی نے کدے گالی گلوچ نہیں کیتی اللہ دے نبی نے کدی لام دان نہیں کیتی اللہ دے نبی نے کدی اے نہیں آکھیا اے پوڑا را تو لام کیوں کیتا اے اے کیوں نہیں کیتا تے تو اے تو روکیا گیا سی تو اے کیوں کر دیتا وے نہیں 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 میرے نبی دا کردار کا سا کردار ہے لیکن میرے بھائیو اج تیرے اور میرے کردار دا پتہ منٹاں دے اندر چل جاندا ہے پھر اور میرے کردار دا پتہ منٹ تے دور دی بات
ਸਮਾ ਕਰ ਜਾਂਦਾ ਹੋਵੇ ਕਿ ਅੱਜ ਤੁਸਾਂ ਔਰ ਮੈਂ ਕਿਤਨੇ ਅਖਲਾਕ ਦੇ ਮਾਲਕ ਆ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਕਿਰਦਾਰ ਜੈਸਾ ਕਿਰਦਾਰ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਅਖਲਾਕ ਜੈਸਾ ਅਖਲਾਕ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ 10 ਸਾਲ ਉਮਰ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰੇ ਨੇ 10 ਸਾਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਕਦੇ ਗਾਲੀ ਗਲੋਚ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਕਦੇ ਫੌਜ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਹਦੀਸ ਦਾ ਤਰਜਮਾ ਐਂ ਕਰਿਆ ਕਰਨਾ ਗੋਲ ਕਰਿਆ ਜਰਮੋਰੇ ਹਦੀਸ ਦਾ ਤਰਜਮਾ ਦੱਸਣਿਆ ਦੇ ਸੁਣਿਆ ਜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਅਖਲਾਕ ਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਕਿ ਅੱਲਾਹ ਵੱਲੋਂ ਐਸਾ ਅਖਲਾਕ ਪਾਇਆ ਬਾਰੇ ਪੂਰੇ ਪੂਰੇ ਅਲਕਾਬਾਂ ਦੇ ਨਾਲ ਪੁਕਾਰ ਰਹੇ ਆ ਮੇਰੇ ਭਾਈਓ ਕਾਸ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ
سیرت کو بنا لو کاش میرے نبی دے غلام کو بنا لو کاش میرے نبی دے کردار کو بنا لو اگے غور کریا جے غزوہ حنین دا موقع آوے جدوں آقا علیہ الصلوۃ والسلام غزوہ حنین تو واپس آئے نے تے اللہ دے رسول نو کچھ ایرانیاں نے گھیر لیا ایرانی اللہ دے نبی دے ارد گرد جمع ہو جاندے نے اللہ دے نبی نے اپنے موڈیاں تے چادر وی لٹکائی ہوئی ہے اللہ دے نبی دے موڈیاں تے کالی کملی وی لٹکائی ہوئی ہے اللہ دے نبی انہاں کو بچتے بچتے ایک بیڑی دے درخت دے نال جا لگے نے اوے رب سوال کرتے نے کہ اللہ دے رسول جی سانو کچھ دے دیو اللہ دے رسول جی سانو کچھ مال دے دیو اللہ دے رسول نہ کو بچتے بچتے ایک بیڑی دے درخت دے نال جا لگے نے اس بیڑی دے درخت دے جڑے کنڈے نے اللہ رسول دی اللہ دے نبی فرما رہے ہیں اے جہادیو اے رابیو اے گاؤں والو اے بستی والو اگر میرے کول اے بیڑی دے کنڈے نے انہاں جتنے بھی اونٹ ہوندے میں تہاڈے اندر تقسیم کر دیتا انہاں نو تہاڈے اندر تقسیم کر دیتا میرے بھائیو کیسا دن کردار ہے میرے نبی دا اگے غور کریا جے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک مرتبہ میں سفر تے جا رہا میرے نال اللہ دے رسول بھی نے میں اللہ دے رسول دے پیچھے پیچھے چل رہا اللہ دے رسول اگے اگے چل دے پے نے کیسا ادب ہے میرے بھائیو کیسا ادب دا انداز ہے اج ساڈے اندر ادب ختم ہو چکیا ہے اج ساڈے اندر احترام ختم ہو چکیا ہے اسی اپنے والدین دا بڑا مقابلہ کرنے ہاں انہاں دے برابر چل رہے ہاں نہیں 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 میرے بھائیو سانو چاہیدا ہے اپنے اللہ دے نبی نے غصہ نہیں کیتا اللہ دے نبی ناراض نہیں ہوئے
ਮੈਨੂੰ ਫਿਰ ਕਿਉਂ ਦੇ ਵਾਸਤੇ ਵਾਪਸ ਰਤੀਏ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਵੇ ਅੱਗੇ ਹੋਰ ਕਰਿਆ ਜੇ ਇੱਕ ਮਰਤਬਾ ਦਾ ਵਾਕਿਆ ਵੇ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਤੋਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲਮ ਨੂੰ ਕੁਛ ਕਸਮਾ ਹੋਣਾ ਹੈ ਜੋ ਮਾਲ ਮਿਲਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਤਕਸੀਮ ਕਰ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਜ਼ਬੀਸ ਦੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਉਸਮਾਨ ਨੂੰ ਤਕਸੀਮ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੱਕੇ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੱਕੇ ਦੇ ਸਰਦਾਰਾਂ ਨੂੰ ਤਰਜੀਹੀ ਬੁਨਿਆਦਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੁਛ ਜ਼ਿਆਦਾ ਮਾਲ ਦੇ ਰਹੇ ਨੇ ਅਕਰਾ ਬਿਨ ਹਾਬਸ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਸੌਂਠ ਦਿੱਤੇ ਨੇ ਕੋਈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਸੌਂਠ ਦਿੱਤੇ ਨੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਦੇਖਿਆ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਤੇ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਸੌਂਠ ਸੌਂਠ ਦੇ ਰਹੇ ਨੇ ਉਹ ਬੰਦਾ ਆਂਦਾ ਵੇ ਅੱਜ ਇਸ ਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਢੂੰਡਿਆ ਗਿਆ ਅੱਜ ਇਸ ਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਤਲਾਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ ਅੱਜ ਇਸ ਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਹੋਇਆ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਇਹ ਵਾਕਿਆ ਸੁਣਿਆ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਬਾਰੇ ਕਹਿ ਰਿਹਾ ਵੇ ਕਿ ਅੱਜ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਅਦਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਜ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਇਨਸਾਫ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਮੈਂ ਜਾ ਕੇ ਇਸ ਬਾਤ ਦੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਜਾ ਕੇ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿ ਰਿਹਾ ਵੇ ਅੱਜ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਇਨਸਾਫ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਜ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਅਦਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਜ ਇਸ ਬਾਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਢੂੰਡਿਆ ਗਿਆ ਮੇਰੇ ਭਾਈ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਫੜੋ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਲੈ ਆਓ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹਨੂੰ ਕੋਲੇ ਲਗਾਓ ਨਹੀਂ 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 ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਮੈਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਈ ਅੰਬੀਆ ਇਕਰਾਮ ਆਏ ਨੇ ਮੈਂ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਵੀ ਆਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਤਕਰੀਬਾਂ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਤਰੀਕਿਆਂ ਦੇ ਨਾਲ ਸਿਖਾਇਆ ਗਿਆ ਵੇ ਉਹਨਾਂ ਨੇ ਵੀ ਸਬਰ ਕੀਤਾ ਵੇ ਔਰ ਮੈਂ ਵੀ ਸਬਰ ਕਰਾਂਗਾ ਮੇਰੇ ਭਾਈ ਉਹਦੇ ਸਾਜੀ ਕਿਰਦਾ ਆਏ ਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸੁਭਾਨ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਅਖਲਾਕ ਦਾ ਸਾਜੀ ਅਖਲਾਕ ਹੈ ਇਹਨਾਂ ਹਾਦੀਸ ਮੁਬਾਰਕਾਂ ਤੋਂ ਪਤਾ ਚੱਲਦਾ ਵੇ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਦੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਕਿਸੇ ਨੂੰ ਗਾਲੀ ਗਲੋਚ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕਿਸੇ ਨਾਲ ਬੋਸ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕਿਸੇ ਤੇ ਲਾਲਚ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਨ ਮੇਰੇ ਭਾਈਓ ਮੈਂ ਪਹਿਲੇ ਦੱਸਿਆ ਵੇ ਕਿ ਇਨਸਾਨ ਦਾ ਅਖਲਾਕ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਪਤਾ ਚੱਲਦਾ ਵੇ ਪਹਿਲਾ ਇਨਸਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਦਿਲ ਨਾਲ ਵੀ ਅਖਲਾਕ ਆਲਾ ਦੂਸਰਾ ਇਨਸਾਨ ਦਾ ਦਿਲ ਆ ਜਾਂਦਾ ਵੇ ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਨਸਾਨ ਦੀ ਬਹਾਦਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਫਿਰ ਇਨਸਾਨ ਦਾ ਸਖਾਵਤ ਪਣ ਆਉਂਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਬਹਾਦਰ ਵੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਬਹਾਦਰ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਕਹਿ ਰਿਹਾ ਜਨਾਬ ਅਨਸ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਸੋਹਣੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਅਜ਼ੀਮ ਸਨ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਬਹਾਦਰ ਸਨ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸ਼ੁਜਾਤ ਅੰਦਰ ਵੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਵਾਲਾ ਸਨ ਆਈਏ ਨਾ ਇੱਕ ਹਦੀਸ ਸੁਣਾ ਅੱਜ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਾਂ ਇੱਕ ਮਿੰਟ ਵਾਲਾ ਵਾਕਿਆ ਵੇ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਮੱਕਾ ਵੇ ਉਹਨੇ ਜਦੋਂ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਉਹ ਘਬਰਾ ਜਾਂਦਾ ਵੇ ਘਬਰਾ ਕੇ ਸਾਰੇ ਲੋਕ ਉਸ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੀ ਤਰਫ ਚੱਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਕੀ ਦੇਖਦੇ ਨੇ ਕਿ ਉੱਥੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੌਜੂਦ ਸਨ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਘਬਰਾਓ ਨਹੀਂ ਡਰੋ ਨਹੀਂ ਮੇਰੇ ਭਾਈਓ ਮੈਂ ਦੱਸ ਰਿਹਾ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕਿਤਨੇ ਬਹਾਦਰ ਸਨ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੀ ਬਹਾਦਰੀ ਕੈਸੀ ਅੱਲੀ ਬਹਾਦਰੀ ਵੇ ਕਿ ਸਾਰੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕੱਲੇ ਹੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਪਹੁੰਚ ਕੇ ਉੱਥੇ ਆਉਂਦੇ ਨੇ ਐ ਮੱਕੇ ਵਾਲਿਓ ਘਬਰਾਓ ਨਹੀਂ ਡਰੋ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਵੀ ਕੋਈ ਚੋਲਾ ਸੱਚ ਲਾਂਗੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਅਬੂ ਤਲਹਾ ਦਾ ਘੋੜਾ ਲਿਆ ਨੰਗਾ ਘੋੜਾ ਲੈ ਉਹਦੇ ਉੱਤੇ ਕਾਠੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨੰਗੀ ਪੇਠੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਉਹਦੇ ਉੱਤੇ ਬੈਠ ਜਾਂਦੇ ਨੇ ਉਸ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਤਰਫ ਲਪਕਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਵੇ ਉਹਦੀ ਤਰਫ ਜਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਵੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਮੈਂ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਬਹਾਦਰੀ ਦੱਸ ਰਿਹਾ ਅੱਗੇ ਦੱਸਦਾ ਹੁਣੈਨ ਦਾ ਮੌਕਾ ਜਦੋਂ ਆਇਆ ਦੱਸਦਾ ਉਹਦਾ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਕੁਛ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਜਦੋਂ ਮੈਦਾਨ ਗਰਮ ਹੋਇਆ ਕੁਛ ਮੁਸਲਮਾਨ ਛੱਡ ਕੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਦੇਖਿਆ ਕੱਲਾ ਦੇ ਨਬੀ ਕੱਲੇ ਹੀ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀਆਂ ਸਭਾ ਨੂੰ ਚੀਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀਆਂ ਸਭਾ ਨੂੰ ਵੀ ਰੋਕਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਉਸ ਮੁਸਲਮਾਨਾਂ ਅੰਦਰ ਵੀ ਹੌਸਲਾ ਆਇਆ ਉਹ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨਾਲ ਆ ਕੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਭਾਈ ਉਹ ਕੈਸੀ ਅਜੀਬ ਬਹਾਦਰੀ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨੰਬਰ ਦੋ ਜਿਹੜਾ ਦਿਲ ਨੇ ਯਾਨੀ ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਦਾ ਅਖਲਾਕ ਹੈ ਉਹਦੇ ਅੰਦਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਨਸਾਨ ਦੀ ਬਹਾਦਰੀ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਦੂਸਰਾ ਇਨਸਾਨ ਦਾ ਸਖਾਵਤ ਪਣ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹ ਖੁਦ
نبی سنا تے اپنی بات کو ختم کرا کہ اللہ دے نبی نو مال غنیمت اندر پنجواں حصہ ملدا سی اللہ دے نبی او پنجواں حصہ دی او مسلماناں دے اندر تقسیم کر دیندے آسماناں دی طرف اپنی چادر لہرا دیندے ہاں تے اللہ گواہ ہو جا اج میں محمد نے سارا کچھ تیرے راستے دے اندر قربان کر دتا وے اس واسطے تے میرے نبی دا کلام اللہ رب العالمین نے اپنے کتاب قرآن حمید اندر اس طرح بیان کیتا وے وَإِنَّا قَلَالَا خُلُقِ نَعْظِيمِ میرے بھائیو سانو چاہید ہے کہ اللہ دے نبی دے اخلاق کو بنائیے اللہ دے نبی دے کردار کو بنائیے کیونکہ اللہ دے نبی نے نہ ہی اپنی زندگی دے اندر گالی گلوچ کیتی ہے اور نہ ہی لام دان کیتی ہے اور نہ ہی ایک دوسرے نو بھرے بھرے لقابوں دے نال پکارے اس واسطے سانو چاہید ہے اللہ دے نبی دے اخلاق کو بنائیے میری دلی دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ میرے سمے سم سبنا مستقبل کی توفیق عطا فرمائے واقعہ ہوا ہے الحمدللہ رب العالمین